شہید بالاچ ءَ قربانی داتا، سی ٹی ڈی اور ایف سی شپے 1 بجا بالاچ ءَ را معصوم ءَ را وتی مات ءِ کٹا چی گورا چی اس کتا۔ گپا زور بکنے، اے گپا یاد بکنے۔ اگاں مرچی منی چکا شہید بالاچ ءَ قربانی داتا، اور گوستگیں ماہا 28 تاریخ روچ بوتا، شپ 29 تاریخ بوتا۔ سی ٹی ڈی اور ایف سی شپے 1 بجا بالاچ ءَ را معصوم ءَ را وتی مات ءِ کٹا چی گورا چی اس کتا، ہمارا دھمکی داتا۔ اور منی بی بی فضیلہ را دھکا داتگے اور نگینہ را دھکا داتگے۔ منی واحد سئے ماہ سور کتا، آ مرد و جن چی لوگا وپتگا۔ ہمیں ہستے ایف سی ءَ کنداک ءِ ذریعہ جتا دروازہ را اور پروشتا، باقی پترتگا توکا الماری را پروشتا اور واحدی اتے شناسی کارڈ، واحدی موبائل، واحدی دبئی پاسپورٹ زرتگی۔ اور سی ٹی ڈی ایف سی ءَ ایشانا برتا وتی اور ریاست ءَ اچ وقت ءَ داشتا، مگشتا مرچی، باندا، ہوشی، برمپور، تاکہ تا 23 تاریخ ءَ یا 4 تاریخ ءَ او بالاچ جان گوں دگہ سئے افراد ہستے عدالت ءَ پیش بوتگاں۔ او آئی ءِ ہستے او جج، وکیل، او ہستے ایشانا بیانی گتا۔ نا، کپی۔ او بیانی گتا، گپ چے کہ آوتی، درسیں گپ بالاچ جان ءَ ٹیل جتگاں۔ گپ چے پدا سی ٹی ڈی ءَ، ایف سی ءَ، بازیں سنٹرل جیل ءَ برتے، بازیں تھانہ ءَ برتے۔ پدا ہستے آئی ءِ 30 تاریخ ءَ انگا پیشی ہستے۔ او ایشانا زرتا، سی ٹی ڈی ایف سی، شپے ہستے، 15 گاڑی بوتگاں، گوں سی ٹی ایف سی ءِ گوما زیارت ءِ نیمگا، اودا بانک ءِ چلائیا، شپے بعد 3 بج بوتا، اللہ بنا 4 بج بوتا، پشتا چی ہستے، ایشانا چارینانا تیر جتا، ایشانا کشتا دور داتا۔ پدا اتکگا، زمیندارا گوشتگے، تو برو در چار سرمچار، آ سرمچار چوشیں مردم نہ کہ تو کشے، سرمچار ہستے کوہ۔ اے وڑے طریقہ نہ۔ پدا ما شتگاں، ہستے سیول اسپتال ءَ، چکے چارگا، چکے چارگا نیستگے۔ مردم نیست کہ میں بیمار جانی مرچی۔ منا دامی تالے لوگا۔ او منی براتا، منی گوارا، منی براتا، اے گپا نوٹ بکنے۔ مرچی بالاچ جانے، کوچی دگہ براتے کے، پرا پوت دگہ براتے کے۔ ہمت مردا۔ بلوچستان! زندہ باد! بلوچستان! زندہ باد! سی ٹی ڈی! زندہ باد! سی ٹی ڈی! دہشت گرد! ایف سی! دہشت گرد! ایف سی! دہشت گرد! بلوچستان! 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 مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔